تمام بسم الله دوستوں میرے طرف السلام علیکم جی من یار بٹی صاحب کو اجازت بسم اللہ بسم اللہ ان کے ساری فضل میں یار تو اجازت لے کے اپنے کلام میں خاص کر جی بسم اللہ دوڑا جی کے تیری ذات رحیم کریم دے ہوندیاں منگن کسے تو کیوں امداد دے کیا بات ہے اچھا بہت اچھے بہت اچھے تیری ذات رحیم کریم دے ہوندیاں منگن کسے تو کیوں امداد دے واہ سکھ بخت سکون تے زندگی جے تو بخشے خوب جائیداد دے کیا بات ہے تے کرے کرم تے تیرے یار دا انتی چاندا کرنا ایک فریاد ہے کیا بات ہے ہر بے اولاد نو رب اکبر دے توڑ دینے کیا بات ہے کیا بات ہے عائشہ بہت اچھا بہت خوب بھائی صاحب بہت بہت واہ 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 کیا کیا ہے صادق کے میرا جگ نوکر تیرا میں نوکر بیلی تم کوئی اتنا عام ہے کیا بات میرا جگ نوکر تیرا میں نوکر بیلی تم کوئی اتنا عام ہے میرے دل وچ گھر ایک رب سائیں دا دوجا تے دا صرف قیام ہے تے اجا ایڈا ہی مفلس نو ہویا واہ واہ تیری ذات تا دارت غلام ہے میرے جیندے نوکر تین کوئی سمجھے مار ونجن دا یار کیا بات کیا بات حاجی صاحب تو مقرر کر کیا بات کیا بات کیا بات میرا جگ نوکر تیرا میں نوکر تیری تو کوئی اتنا عام ہے کیا بات ہے میرے دل وچ گھر ایک رب سائیں دا دوجا تے دا صرف قیام ہے کیا بات ہے تے اجا ایڈا ہی مفلس نہ ہویا تیری ذات دا درد غلام ہے میرے جیندے نوکر تین کوئی سمجھے مار ونجن دا یار مکان کیا بات کیا بات مہربانی جناب بہت اچھا کہ مٹو کوئی نہیں طلب جاگیراں دی سانو صرف پیار دی بھوکھرے کیا بات واہ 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 کوئی نہیں طلب جاگیراں دی سانو صرف پیار دی بھوکھرے کیا کہنے انہاں سکھ دیاں کٹھیاں اکھیاں نو تیرے بس دی دار دی بھوکھرے شاہ تے جویں وستے رستے گلشن نو صدا مست بہار دی بھوکھرے کیا بات انجے وانگ حیات انجے وانگ حسنین حیاتی وچ سنتو دلدار دی بھوکھرے کیا بات تینو پیار وراغ دے گلشن دا نگہبان سمجھ دے رہے ہاں تینو پیار وراغ دے گلشن دا نگہبان سمجھ دے رہے ہاں یادے دل دیئے گجیاں مرزاں دا دکمان سمجھ دے رہے ہاں تے تیرا سنگ حسنین حیاتی دا ارمان سمجھ دے رہے ہاں ہس گملے جام تے دشمن نو جن جان سمجھ دے رہے ہاں کیا بات ہے عائشہ بہت کہ تیرے وانگ پر ہیں بختاں دے ڈٹھے مست نظارے کدی نہیں تیرے وانگ پر ہیں بختاں دے ڈٹھے مست نظارے کدی نہیں کُکا ود اوقات دی چادر تو اس پیر کھلارے کدی نہیں نیت جھوٹ دی نہیں تے شہرت دے اچے محل اسارے کدی نہیں سر آپ ہی آپ حسنین نے بھائیاں سدے لوگ بنگارے کدی نہیں جی بسم اللہ بھٹی صاحب بسم اللہ تیر بھائی روٹھی بھائی بیٹھا دے بھائی جی میں جی جی نال بولیندا اے اوکے انداز وٹائی نہیں جی جی نال بولیندا اے اوکے انداز وٹائی نہیں ساڈے استاد بھائی وی ہوئے نا جی اج پہلی واری ملاقات ہوئی فیس صحیح ہے جی میں جی جی نال بولیندا اے اوکے انداز وٹائی نہیں رکھی مرہم میرے زخماں تے پھکا بھر کے دل زخمائی نہیں تے کسے مان تے پیا ہسنے نہ دئی میرے مان دا مان منائی نہیں چچی انگل تو اتلی انگلی تے سونی لگدی اے چھاپ لہائی نہیں واہ واہ یار کیا جی یار کیا رکھی مرہم میرے زخماں تے پکا بول کے دل زخمائی نہیں تے کسے مان تے پیا ہسنے نہ دئی میرے مان دا مان بنائی نہیں چیچی انگل تو اتلی انگلی تے سونی لگدی اے چھاپ لہائی نہیں
ਸੋਹਣਾ ਕਿ ਸਜਣ ਨਾਲ ਹੋਈਏ ਮੁਲਾਕਾਤ ਪਰਸੋਂ। ਹਾਂ ਹਾਂ ਕੀ ਬਾਤ ਹੈ, ਕੀ ਬਾਤ ਹੈ, ਕੀ ਬਾਤ ਹੈ। ਅੱਛਾ ਸਜਣ ਨਾਲ ਹੋਈਏ ਮੁਲਾਕਾਤ ਪਰਸੋਂ, ਕੀਤੀ ਹੈ ਰੱਜ ਕੇ ਮੈਂ ਗੱਲਬਾਤ ਪਰਸੋਂ। ਸਜਣ ਨਾਲ ਹੋਈਏ ਮੁਲਾਕਾਤ ਪਰਸੋਂ, ਕੀਤੀ ਹੈ ਰੱਜ ਕੇ ਮੈਂ ਗੱਲਬਾਤ ਪਰਸੋਂ। ਮੁੱਦਤਾਂ ਤੂੰ ਆਵਣ ਖਤਮ ਥੀ ਗਈ ਹੈ, ਗੱਤੀ ਆ ਕੇ ਵੇੜੇ ਸਜਣ ਜਾਤ ਪਰਸੋਂ। ਔਰ ਮੇਰੇ ਹੋਠ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਹਨ ਗੁਣਗੁਣਾਏ, ਮੇਰੇ ਹੋਠ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਹਨ ਗੁਣਗੁਣਾਏ, ਸੁਰੀਲੇ ਤਰਾਨੇ ਤੇ ਨਗਮਾਤ ਪਰਸੋਂ। ਸਜਣ ਨਾਲ ਹੋਈਏ ਮੁਲਾਕਾਤ ਪਰਸੋਂ, ਔਰ ਉਹਦੀ ਮਖਮਲੀ ਬਾਵਾਂ ਦੇ ਤਕੀਏ ਉੱਤੇ ਸਹਿਕੇ ਗੁਜ਼ਾਰੀ ਏ ਮੁੜ ਰਾਤ ਪਰਸੋਂ। ਸਜਣ ਨਾਲ ਹੋਈ ਏ ਮੁਲਾਕਾਤ ਪਰਸੋਂ, ਔਰ ਮੇਰੇ ਪੈਰ ਨਾ ਏ ਪੈ ਲੱਗਦੇ ਜ਼ਮੀਨ ਤੇ, ਕਿ ਮੇਰੇ ਪੈਰ ਨਾ ਏ ਪੈ ਲੱਗਦੇ ਜ਼ਮੀਨ ਤੇ, ਉਡਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਆਈ ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਪਰਸੋਂ। ਹਸਨੈਨ ਮੁਫਲਿਸ ਤੂੰ ਹਸਨੈਨ ਮੁਫਲਿਸ ਤੂੰ ਮੈਂ ਸ਼ਾਹ ਹੁਲ ਗਿਆ, ਉਹਦੇ ਕਰਮ ਬਦਲੇ ਨੇ ਹਾਲਾਤ ਪਰਸੋਂ। ਕਿ ਮੇਰੇ ਹੱਥ ਚ ਮੇਰੇ ਲੇਖ ਦੀਆਂ ਜੇ ਠੀਕ ਲਕੀਰਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਮੇਰੇ ਹੱਥ ਚ ਮੇਰੇ ਲੇਖ ਦੀਆਂ ਜੇ ਠੀਕ ਲਕੀਰਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਇਲਜ਼ਾਮ ਨਾ ਲੱਗਦੇ ਗੁਰਬਤ ਦੇ ਮੇਰੇ ਕੋਲ ਜਾਗੀਰਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਤੇ ਮੇਰਾ ਸਜਣ ਤੇਰੇ ਹਸਨੈਨ ਦੇ ਬੁੱਤ ਤੇ ਕੁਝ ਸੁਰ ਦੀਆਂ ਲੀਰਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਤੇਰੇ ਨਾਲ ਅੱਜ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਤੇ ਮੇਰੀਆਂ ਤਸਵੀਰਾਂ।